پر بي سرو به چون ٿا، دل ۾ نه ڪجو، من ماڻهو گهڻا ائين آهن جيڪي چون ٿا بي سرو ڳائي ٿو، ڳائڻ نه ٿو اچيس، هروڀرو جو جيڪو آهي اهو ٽائيم ضايع ڪري ٿو. ڪلام هر هڪ ڪلام جو نالو آ، ڀيروي آ، پهاڙي آ، ڪوهرائي آ، هر ڪلام جو نالو آ. انهي شيء کي هاڻ اڳلي کان پڇا ڪر ته هي ڳائي ڪهڙو ڪلام پيو، تون سمجهو ڪهڙو ڪلام آ. هاڻي انهن مون جيڪي توهان ڪلام جا نالا کنيا، ان مان ڪو هڪڙو اسان کي ٻڌائجو ناظرين کي. توهان جهڙو چئو توهان کي مان ٻڌايان. توهان ڪوئي به پنهنجي فرمائش تي. منهنجا ڪلام ته ڪافي ڀيروي ۾ ٻڌايو ڀيروي ۾ ڀيروي ۾ ٻڌايو ڀيروي ڪلام تي منهنجو مشهور ڪلام ۽ تمام پياري ڌن آ اهو توهان کي ٻڌايان ٿو هينئر منهنجو نئون ڪلام آ اهو ئي توهان جي سامهون پيش ٿو ڪيان جلال چانڊيي جو ته جيڪو ڀيروي ۾ ڀيروي ۾ ٿو ٻڌايان. عمر گذاريم غفلت ۾، عمر گذاريم غفلت ۾، عمر گذاريم غفلت ۾، عمر گذاريم غفلت ۾، ڪجهه سوچ ته بندا تون سهي، ڪجهه سوچ ته بندا سهي، عمر گذاريئي غفلت ۾، عمر گذاري غفلت ۾، ڪجهه سوچ ته بندا تون سهي، کڻي ويندين خالي هٿ ٻئي، کڻي ويندين خالي هٿ ٻئي، عمر گذاري غفلت ۾، ڪجهه سوچ ته بندا سهي. هي منهنجو نئون ڪلام.